السلام عليكم الولاد، اليوم اول react معاكم خوكم زيكو. واليوم اول react الولاد برجولية يفرحوا بينا لايكيات ودنيا وفرقعوها الدنيا حسيلو. خلنا نبداو الولاد، فهمت كيفاش؟ به اخترنا اليوم نبداو بالفيديو متاع الرادي الولاد، راهو بالزهر، راهو لا معناها بالزهر الولاد بالرسمي. donc هيا الولاد نبداو برا برا. Gali album presented by Radi. الولاد انا برجولية راني متشوق على الاخر باش نسمع ولده كيفاش باش يرابي، شكون اللي كتب له زعما، كتب له الرادي زعما الولاد، ولده راهو ما نعرفش عمره قد ايه، يمكن ما عملش 4 5 سنين معناها ولا اقل يمكن حتى. بالرسمي متشوق باش نسمعه ولد الرادي، برا نسمعه الولاد. هاي. With WS. With WS ولد. يا كان لبست جوع شبعت تتعرى، كان عطيت الطوع ما تقيم الراس في مرة، كان فهمت ذبالة. باهي من الكلام نفهموا اللي هو الرادي اللي متعودين عليه، معناها باش نسمعوا الرادي الكاسح، معناها ما فماش علاش. احلام بالوقت كان عرفت فرقت ما تحصل غير المضرة، كان صفيت النية رجيت الخير مشيت، رضيت حملت اذية والوجع هزيت، كان سخفت حن ال vibe طايحة والدنيا طايحة، نعرف صحيح، اما قوة كلام صاحبي. فما عبيد راهو يعجبهم الجو هذا نتاع ما فماش vibe وكتبدا معناها طايحة الامور ويشيخوا معاها مش normal، وانا واحد من الناس زادة تعجبني فازت كيما هكايا، قوة كلام صاحبي، قوة باروليات، مش واع واع واع. نيت وقلت الناس للناس ترجع معدوم احساس بعد ما والو لقيت، كان فكرت في الفايدة جرت هادي هايده، جرت هادي وهاديه. شكون هم هادي وهاديه صاحبي؟ شكون هم صاحبي الرادي هادي وهاديه هذوما نعرفوا عليهم نحن. برا ميشيل الشاي باش نعديها لك المرة هذي. الدنيا شكايده معليش لو قد يدوب مدايده، تبع افكار اللي سايده، قرب افعالي زايدة، غير عيش عيش ميت. كاسحه كاسحه الكتيبة بالرسمي مش normal الولاد، كالعادة الرادي الولاد تو هكا الولاد. هم الموتى من حولك، اسمع للنفس تعفينا من قولك، عدي سنينك اغرب البين، نعيب كل حين تعلم من نولك. خلوا ولده توا الولاد حسب ما فهمت، دقيقة تعدت. normalement ولده باش يشد ال refrain، انا اول مرة نسمعها معناها، اما normalement ولده ظاهره باش يشد ال refrain وهو بازلي كاتب له، معناها دخل direct one day يحكي بال anglais طفل مزيان صغير. يلا الولاد نرجعوا لتاني. نعيب كل حين تعلم من ولد. باهي لهنا ولده باش يدخل، لنا ولده باش يدخل وباش نركزوا برجولية، انا باش نركز مع ولده اكثر خاطر الرادي نعرفوه وكتيبته هي معناها، donc باش نركزوا مع ولده. One day I told you with that. صاحبي ما أسرى، كل ما خفيف الدين وتلم ما بقى، كل ما خلف الأفعال مكتوب ما تقرا، داد لا مش هذا شكنت تقولي، العبرة من الجرا مش في اللي يفضلي، كل ما العيب باهي. راهو شوف الولاد ما نحكموش عليه، الطفل راهو مازال صغير معناها، راهو معناها ظاهر ابوه كاتب له باس باش يكتب وحده معناها parole كبداية. الولاد نعرفوا برشا رابوريات باللي ترابي عندها 11 سنة قال لك ولا شنيا وما عملوا شيء معناها. الولاد ما يصير راك تبدا صغير وترابي، الناس الكل رابت راهو هي صغار معناها، وما مش اللي يجي يقد راهو ما يسهل الولاد، ما يسهل بالرسمي. باهي مادام اسمع النبرة متاع صوته عبارة واحد عنده 10 سنين يرابي. باهي الولاد، باهي الولاد، والطفل هذا استنوا عليه باش يعمل حاجة في الراب التونسي. نتصور باز بوه rappeur، اش تحكي يا صاحبي؟ تراي تلاشى كي يظلي، اما العبد قرا نفعوش كيما يصلي، وباللي عقلي قد العبد ما قرا قال لك ما نفعوش كيما يصلي، راهو من الاخر صاحبي مش باش ينفعك، راهو لا قرايه لا دي برا يا صاحبي باش تموت راك صاحبي، مش باش ينفعك لا قرايه لا شيء. صلي صاحبي برا صلي، اش معناها؟ ما طفل صغير ينصح فيك مازال تولد. يا الولاد فيقوا يا معلم، طفل صغير. الولاد انا جيت في مخي فازة، معناها نسمعوا في الالبوم تاع اوس عنا برشا الولاد، شوف الدنيا باش تفهم قداش الدنيا تجري بالرسمي. تك تك واوس جي واوس ولا يرابي واوس كبر معناها، ونحن هما مازلنا نفس. donc الولاد راهو بالرسمي الوقت تك تك راهو يتعدى. عندك حاجة اعملها وصلي زيد كيما قال لك الطفل، صلي راهو ما يفيدك شيء، لا قرايه لا فلوس لا بنات لا درا شنيا، راهو تحكي لي شيء لا فساد بالرسمي. الولاد برا نكملوا ناس قالي وبالفساد نعيف، عرفت الدنيا الفساد يعيف الطفل من الصغرى، فاهم برجولية فاهم الدنيا برا. اعلام والطباع توريث، وباللي وصيتك ليا كانت تزيد في الخوف، اليوم كبرت نشوف كل ما قالوا باللي وصيتك ليا كيفاش زيدني، باللي وصيتك ليا كانت تزيد في الخوف، اليوم كبرت نشوف. قالوا باللي وصايتك ليا تزيد في الخوف. بالرسمي ساعات واحد يجي يوصيك وصاية تلقى روحك دخلت في الحيط رغم اللي هو وصاك، تخوف الحكاية ذي انا بيدي تخوف رجوليه. قال الحديث ايه مليح باقي فما ما تشاف، اصل الناس دخلاني ما يغرك، اصل الناس دخلاني شي الغلاف ما يغركش الغلاف. عرفتوا باش يقول اصل الناس دخلاني ما يغركش. واتي واتي قد ما تعليها كتاف يبقى العب، يبقى الواتي واتي قد ما تعليه كتاف، قد ما يعليوك عبيد راك باش تبقى واتي، راك كانك واتي ومسخ باش تبقى مسخ، راك مش كي درا شكون يتدخل لك ودرا شكون يعمل لك، راك برا. الحرمة يطاطي باللي تهزوا الوقفاف، ويبقى حب الذات من دف مادام تبعت شهاوي، اخرة الشهوة تلاف ما تلقاش ما تداوي، باقي الناس من العبد تخاف مادام بالراوي، تبقى الخدمة مترو الحاف باللي كثرت الفتاوي، الكلام قوي بالرسمي كثرة الفتاوي راهو العبد معناها خرتو راهو الولاد موت، ردوا بالكم الولاد. في والاعمال نيات ربك وحده اللي عافي لا شعر لا بيات، وكل ما تعدى إلنا باش ناخو pause. سمعتوا اش قال لك؟ سمعتوا؟ ما سمعتوش نعاود. اعمال نيات ربك وحده اللي عافي لا شعر لا بيات، وكل ما تعدى ربك وحده اللي عافي لا شعر لا بيات. فما شكون بالرسمي راني هذي ديما نسمع يجي يقول لك صاحبي راني انا كي نسمع الغنية نتفرهد، صاحبي راني نسمع هكا track نسمع هكا فلان فلاني نتفرهد برجولية vibe ودنيا و énergie، ال énergie تطلع لي الفوق مش normal كي نسمع الغنية. صاحبي راك رد بالك، راهو اسمع خونا الرادي اش قال لك، قال لك راهو ما يفيدك حد ومن الاخر اسمع. الاعمال نيات ربك وحده اللي عافي لا شعر لا بيات، وكل ما تعدى ربك وحده اللي عافي لا شعر لا بيات. راهو بالرسمي الولاد راهو ما يفيدك كان راهو تغلطك اي تحس ال énergie طيارة كي تسمع الغنية، اما راهو جربها كي تسمع القران، راهو بالرسمي كان ربي راهو الاخر هو اللي يرتحك، وهو بالرسمي برا صلي ترتاح، تمشي تسمع قران ترتاح. الغنية حرام يعني متفاهمين فيه الناس الكل، ان شاء الله ربي يهدينا ويجي نهار ونبعدوا عليه وكل ولاد ان شاء الله معناها. اما حاول تسمع كي كل شوية قران، بودكاست زيادة، مش كان راهو القران، مش كان الغنية راهو vibe وتعمل عليه الجو. وخلى رشيمه بالوقت كل ما عليه خلط الحق ما يزيدك شي في حياتك، كان الوجوه سمات والقلوب تخزن، وتقربيع الفارغ ما يسمعش المرصد، الدنيا ساعة تحزن ساعة تعيش كملوك، ديري الربط وقعد وصايا غير تستهل. باهي ظاهرة تو باش يرجع معناها ال refrain لولده كيما قلت لكم، ال refrain ظاهرة مادام طاح ال rythme باش يرجع ولده يشد ال refrain. قلت لكم الولاد والله أول مرة نسمع أقسم بالله برا. تعشق المكان يا صاحبي مسرى، عشق المكان يا صاحبي مسرى. باهي والله طفل شاد معناها مش تحس كطفل صغير يغني برجولية presque عاطي على نغمة بوه يا معلم. وتلم ما بقى كل ما خلات الأفعال مكتوب ما تقرا داد مش هذا شكنت تقولي، العبرة من الجرام مش في اللي يفضلي. باهي والله طيارة، ينجم يتحسن بالقدي وينجم يكون مشروع rappeur في المستقبل، علاش ليه؟ تراي تلاشى كي يظلي قد ما العبد قرا نفعوش كيما يصلي، وباللي قد ما العبد قرا ما نفعوش كيما يصلي. بوه يكتب له ويوصي فيه. باهية والله باهية. عقلي قلي وبالفساد نعيف. الفساد نعيف، مازلت صغير صاحبي، مازلت باش تشوف فساد ما افسد من الفساد. عرفت الدنيا علام والطباع توريث، اللي وصيت ليا كانت تزيد في الخوف. اليوم كبرت نشوف كل ما تقال الحديث. أوس باش يرجع الرادي نتصورها وفات. غالي album with IWS Oba Beat BLS أمير أشلي. Yes and we do it like that. الأغنية وفات الولاد كيما قلت لكم. donc ولا شنو باش نقول لكم، يعني الرادي كيما نعرفوه معاه ولده. bon ولده مازال صغير وباين هو كاتب له كل شيء، اما باهي على الاخر. ال track عامل مشي في 90,000 معناها في نهار، 10,000 like، باهي على الاخر بداية مع ولده. نتصور باش يجيو برشا تيتروات مع ولده. باهي انك عندنا برشا امثلة نتاع ولاد صغار دخلوا وكايه كيما حموده، كيما برشا اخرين برجولي ما نتفكرهمش الولاد، اما عندنا برشا 12 في ال tendance ولا 11. باهي برشا ينجم يتحسن ولده، نجم نشوفوه نهار اخر عامل هو بيدو شين وتراكيات ودنيا مع ابوه وكل. donc الولاد انا نقيمها برجولية حاجة طيارة على الاخر. اول react لينا الولاد، ان شاء الله تكون عجبتكم، ان شاء الله يكون خفيف خفيف ظل كيما نقولوا. ان شاء الله برشا خدمة جاية الولاد برجولية، دعمونا like وكل خوكم تونسي الولاد تمشي يمشي الولاد باهي. يا الولاد السلام عليكم و bye bye و ciao ciao والكلهم مع بعض.